مہروکا، منازین مہروکا، مچنڈین مہروکا، برز کلتانی بہانوکا۔ مرچی باندا مئے نظر آباد ءِ توجیل گروپ ہستیں، ماشاءاللہ، اے واحد دوست یا کہ اکبر بادشاہ ایں یا کہ پہد، دگہ بازیں یک دگہ کسان نوجوان ہستیں، من نام نزاناں۔ اے کامیڈی کستیں، چویں آ کماک بنائینگا، منا سک باز دوست باں، ہر وقت پابندی گوں ما شاں یوٹیوب ءَ چارگاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ما شمئے کستر عاشق رحیم۔ مرچی مئے گوما ہمراہ داری کنگا ایں بلوچ زبان ءِ کلاسیکل شاعر، اداکار واجہ مام جان کوہی۔ و دومی نیمگا مئے گوما ساڑی ایں بلوچی زبان ءِ شاعر واجہ علی کرم، نوک باندیں گوشندہ عبدالقدوس، و سیمی نیمگا مئے عبدالواحد جان کہ شما درست بلکیں پجہ کارے زانے، شریں اداکارے۔ واجہ السلام علیکم۔ علیکم السلام۔ واجہ ما شمارا چہ شمئے اداکاری ءِ بارا ابتدا شمئے ماشاءاللہ ہر فن مولا ءِ ما بندات کنیں شمئے اداکاری ءِ نیمگا چہ۔ شما کئی کئی گوما ہور کار کتا بلوچستان ءِ ہرچی کہ اے فلم ساز ہستاں؟ بچا مئے یک دوریا مارا اے اداکاری ءِ سک باز شوق بوتا۔ تو شروعاتا کہ ما کسانیں ٹکر ما فلم جوڑ کت، ہما فضل حیات چہ بار نہ اتکگا۔ جی، جی۔ تو اے دوران ءَ مسعود صابر کرا یک کیمرہ ہستا۔ تو یک روچ ما نشتگتیں، اچانک مئے فکر تو کم یات کہ ما فلم بہ بنائینیں۔ تو فضل حیات ءَ ما شتگتیں، چو ڈنی ءَ درتکگتیں آؤٹنگ ءَ۔ گڑا چیزے کسیں راشد حسن ءَ چیزے ٹکر لکھتگا۔ مثلاً لالچین ڈاکٹر اور دہکان و زمیندار و انچیں گونڈ گونڈیں ٹکر لکھتگا۔ گڑا ایشی سرا کسے مارا شاں کار گپت و من اللہ ہمے مئے فلم کہ جوڑ کتا ہمیشیں دنیا شی توکا تقریباً شش ہپت ٹکر توکا، گڑا شاں من چار پنچ ٹکرے کسے منا شاں حصہ بار داتگا گوں۔ گڑا وھدے کہ مئے پبلک ءِ توکا کہ آتک، گڑا مارا مردماں باز پسند بو، مارا گڑا شوق کسے پیداک بو فلم بنائینگ۔ اچھا، جی واجہ، شمئے اے مختلف خاکہ شما بنائینتگاں، مطلب راشد حسن زی گوما کار کتا، تئی وتی جندے ذات ءِ، مطلب کجام یک چین رولے بوتا کہ ترا وتارا پسند بوتا و تو آ رول ءَ اداکاری کتا، تو پدا وت چارتا، ترا وتارا اینی رول وتی واسطہ دوست بوتا؟ بچا آ دوران ءَ ہمے ٹکر کہ ما بنائینتگاں یا کہ خاکہ تو گوشے، یک ایشی توکا منا یک ڈاکٹری رول دیگ بوتگا، لالچی ڈاکٹر کہ مخلوقات ءَ چتو آ بیماری زاناں پولیت۔ منا اے رول سک دوست بوتگا۔ اور دومی کستے منا شا کہ ما ولی محمد ءِ کستے یک گیدی ءِ شعرے کہ مکران لیڈی کو لڑائی گی، ایشاں ہمے منا رول داتگا۔ منا اے سک باز دوست بوتگا۔ ہر وقت کسے ما بار بار اے چارتگا تو ما باز پسند کتگا۔ جی واجہ، پہ تئی ما کلاسیکل شاعری نیمگا کائیں تو اداکاری شاعری نیمگا۔ دوئیں تئی شوقاں، بلے اے دوئیں توکا تئی جنون کجام ایں؟ شاعری یا اداکاری؟ نہ، منا چہ اداکاری ءَ چہ شاعری و خیر ما چہ 86 ءَ چہ بنا کتا۔ و آ دوران ءَ ما میٹرک ءِ طالبے بوتگاں۔ آ دوران ءَ کستے ما واجہ گل محمد وفا بن نظر آباد ہائی اسکول ءِ ماسٹر ءَ۔ تو ما کسان کسان دستونک لکھتگ و ما گل محمد صاحب ءَ مئے ہمے دستونک کستے مارا اصلاح کو داتگاں۔ و چاہے چہ بعد ما مئے استاد کسیں ابراہیم داغ صاحب بوتا یا عارف قریش صاحب بوتا، و اشاں چہ ما باز کسیں حاصل کتا اشاں چہ۔ اور منا شاعری باز دوست تا۔ ما چیا چہ بعد ما کسیں زیادہ آزاد نظم لکھگے منا باز شوق ایں۔ وتی علاقہ، وتی بس یک شاعری ہستیں کہ ہما عشق و محبت منا چیز دوست نبی، زیادہ وتی جندے زمین، وتی ہما دہکان کار و وتی کسیں کماش و میتگے کسیں ہما کہ شریں یک انسانی یک رولے کارکردگی ہستیں، من آ ای چیز سک شوق ایں۔ ما ہر وقت لوٹیں کہ اشانی بارہ بلکیں، نظم شکل ءَ کستیں و مخلوق ءِ دیما بیاریں۔ جی ہاں واجہ، اور ما اے جو مئے دمگ ہستیں نظر آباد ایں، بالیچہ ایں، ادا اللہ تعالی مارا باز شریں شریں قداوریں شاعر داتا۔ بلے تو وتی شاعری آئیڈیل کیا مننے؟ مطلب تو متاثر کیا چی، کئی شاعری چی بوتگے کہ ترا کئی شاعری پسند بوتا؟ من شروعات بیدر صاحب سک باز وانتا۔ بیدر صاحب ہم وانتا اور منا کسیں غزل دستونک عابد ابراہیم سک دوست بوتگاں۔ ہر وقت میں وانتگاں۔ ایشاں چی منا طالبی دوران منا شوق لگت کہ ہم تو چیزی ہم بلک۔ منی آئیڈیل بیدر صاحب ہیں۔ اچھا، واجہ وھد ءِ ہمراہی ءَ انوگیں مئے فلم بین ہرچی استاں، خاکہ کہ استاں، انگت ءَ نوکیں ورنا کنگ ءَ وتی کجام وسائل کمیانی وجہ چہ، دگہ اڑ و جنجالانی وجہ چہ کم است ایں، لیکن پدا بھی کنگ ءَ، چونکہ گوادر ءِ چیزے سنگتاں، تربت ءِ کش کرگاں۔ انوگیں وھد ءَ بلوچی اداکارانی توکا تئی ترا کئے متاثر کنگ ءَ ایں؟ بچا، ای اداکاری یک اللہ پاک ءِ یک انچیں یک نعمتے و انچیں یک چیزے کہ یک انسانے بخشیت۔ منا درست، اکثر میں پیسرا گوادر ءِ میں سنگت بوتگاں، سرفراز بوتا یا کہ خیر جان ءِ یک سنگتے آئی ءِ ٹولیا بوتا، اور پدا میں ادا راشد حسن صاحب بوتا۔ مرچی باندا میں نظر آباد ءِ توجیل گروپ ہستے، ماشاءاللہ، اے واحد دوست یا کہ اکبر بادشاہ ایں یا کہ پہد، دگہ بازیں یک دگہ کسان نوجوان استی، من نام نہ زانگاں۔ اے کامیڈی کسیں چویں آکا ماکا بنانگاں، منا سک باز دوست با، من ہر وقت پابندی گوں مشاں یوٹیوب چارگاں۔ منی گوں شاں ہمیشاں گزارش ایں کہ اے وتی بادیں اے چیزا ہر وقت وتی سرگرمیاں دیما برجا بداراں تو یک شریں یک منزلی حاصل کناں۔ اچھا واجہ، تو ہمے وڑ کہ گو کہ درست تئی پسند انت، درست قابلیں، درست قابلیں اداکاراں، سینئراں، جونیئراں، سینئر خو خیر شمئے وقت ءَ بوتگاں، بلے اگہ تو کلوہ دیگ لوٹے اے جونیئر اداکاراں؟ اچھا، منی کلوہ ہمیش ایں، اے گوں نوجواناں مکشاں وتی اے کہ ما سرگرمی کہ ہستیں، آہاں وتی برجا بدارنت و وتی ہما سماج ءِ ہرچی کہ مثلاً خرابکاری ہستاں یا شری ہستاں، آ ہر وقت کسیں اسکرین دیما پدر بکناں۔ چہ کہ مخلوقات مرچی مئے علاقہ توکا زیادہ تر کسیں اخبار کم وانی، بلے زیادہ ای چہ فلم و کسیں الیکٹرانک میڈیا گیشتر کسیں توجہ تاں چاری۔ جی، جی۔ اگر ای، اگر مئے علاقہ توکا یا منشیات بارہ یا کہ دگہ غلط کاری و دگہ سلکاریان بارہ اگاں انچیں گونڈ گونڈ ٹکر ببرائیناں، من لے سکیں شریں چیزے اور وتی بایدیں اے چیزا برقرار بداراں کہ باز مستقبل ءَ شریں، ما شریں نگاہ ءَ چارگ باں۔ جی واجہ، تئی باز باز منتوار۔ واجہ وشیں گپ جا، مرچیگیں مئے ازمکار استاں، اے بانداتیگیں واسطہ یک نسلے سمبھیناں۔ واجہ تئی باز باز منتوار۔ اللہ تعالی مہربانی۔